سلامتنا كابسات لاي تلفزيون إريسات يبزعكم قبرات تخاتلتنا نلومي سولوس شوعات حملة 2026 زدنا لكم جناتات سعي مخربي وفلما قن أرستاتو قدامي منستر إثيوبيا نتمدو أن آئسوو أمريكا أبي إثيوبيا داقمين أبكينات كأتوز دلي حيلي تحتات مخانو قليتا خبرات إمارات عرب أب سومالي لاند بمستير وتهدراوي معسكر تهنت كمزلا تقليتو السودان ودباتان من محياس متشايناوي كومبانيا وعل تفراريما يمن قبل علينا فرتيت عنات إيران أهقراوي مرمراخ كايد تسويعا من محدار سميناوي مبراق نار سومالي لاند زهادمو وتهدرات كمزير لو كحيدو عباي بريطانيا زيقاتاتانا بدوب يمن كيجيشو أتنكيغا قدامي منستر إثيوبيا أبي أحمد نبايتو وكلت حزبي لو مسولس شوعات حملة أبزهابو مجلتي أب قداي حواحتن هقدفن إرتران استأساسر بوليتيكاون تأتاون كونتات إثيوبيا ملكيتو مدر أسمعو أبي نتأمدو هقدف حواحتن سودان لك عقمتن ندرقن مولاق حواحتن شعبيان التلافن وغيرو بمغرب كوينو قلنا إثيوبيا حدقا خونو خمزيكو ليو قليتو أبي قلفو ومو شعبيان حواحتن سودان كالأوت ونتزو سخوو من إثيوبيا زخونا عينة سقات كخونو أيكولون يوم بمبال نزوم سلسة جلتات أنا إسووم حواحات كملو الشيء متحازيو خا إرترايا كاندي أتوكرو إثيوبيا مستوم عطوقات جلتات كم حواحات زي كونس مستمنش يزبولو هقدف مخانو تغيسو كاندي أتوكرو سرعات بالسقنا أتوم تلا أختي زي كونس نتوم لأختي أكال كخون كمزلو أيو أبي زحبر انت خونا هلو كنتات إثيوبيان أبي زبيتاون دقاون سقطتات كمت أبي زبولو زي كونس كاب فرحان رعلن استبقس قبل ملسق خون كم زخل تنتنت بوليتيكا أب مقلات يركبو أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين جي ماسينغا بخلت حملة 2026 أب أديس أبابا موزيوم ساينس أب استخايد مبل 350 عام تنبل معلتنات إنت هاجرو أب زسمعوا وقعوي مدرة أب مانغو أمريكان إثيوبيان زلو تاريخه وشركنة تتناخيرو 5 قتل الرقاقيتو مزب متأسسار أمريكان زباوي من رقاق زهوخو حيلتات السوق إلى 5 ترئين ربحاتات مشارخ تخبرن قليتو أب قداي سمين إثيوبيا بزملكات أمباسادر ماسينغا وعل بريتوريا ملؤ بملؤ أختكبر كمزلو أطبيقو التحساسي بالله ناب كويناتن قونتن مملاس فتسيمو 5 حسب زقلت إتي أمباسادر نمسرح سلام زعنقفن كوينات زقسقسن وقنات تحتت خمزخونون أمريكا سوق انتخاب موساد كمزي تعقبن أتنكيغو بفلاي بزعبا قداي معراب تقراي زخونا يخون حطو مريتن سلطانن بحايلن بخوناتن زي كوناس ببوليتيكاوي زتن بحقاوي منقدن تراي كفتح خمزلو أفليتو بتوسخي كلهم وقنات دحنات سيفيلات كحلو استفنقلو وقنات دما وحسب زخونا منقدين أمربتهم كملسون سبقاو حاجز كراخبون كم زقبا أمريكا زلو أصنوع مرقتي قليتو أب سومالي لاند تقام عرفونا فرتي بربرا بمستيراوي مولا حبرات إمارات عرب بسلست هاجرات مالت إمارات عرب أمريكان إسرائيل زولنا وتهدراوي معسكري هنت كمزلو غازيتا لوموند فرنسا تبتيبا كابتك امت 2025 كسب مقابيت 2026 بزلو غيزي أب سلست بوتاتات عبي مسرح سرحة وتمخعاتي كايل كمزلو مسلتات ساتلايت كمزر أيتا غازيتا حبيرا إتا غازيتا خمس قلت أبت بحوص استشفنا مريت انت واحد 10 شمونت عيلاتات تقعيتهم كمزلون اتوم تحت مريت زركبوا هنصاتات مس مخزنات تتوكوستي وي مخزنات ندادي مساسل مثل خمزلوم يملكت اتي خمس تجمرز نقرلو مسرح هنصا كاب قلقل اب سوماليلاند زركبوا لاي تخبابي فلوط السبات تقاومو اقاطيمو والله بهلاوي عبي عدي سلطان أحمد قبيلة كبابي معرفون فرت بربرا كم وتهدراوي معسكر قدامويان حيلتات كوينو خقلقل بمقوام كم زبالة سقمتي سومالي لاندنا بزباون أهقراون وطريق كأتوا خمز الأتنكيقو كم حبريتا لوموند اتهنصا مستي إسرائيل لناس إنت سومالي لاند بعسران شدوشتن تحساس كلتشان إسران حموشتن كم استقبلتو استقلت قلو جيزي استقاتات أمام مخانو يتكس اتتصاب كم زحبرو من قسقاس إسرائيل أبتقا وشمت عدن كم أون أبتقا قماقم بحر يمن حيلتات حوتي أبزن قسقاسلو خبابي بمخانو نتمن قسقاس نمكوت صار زعلم مخانو يأمن بإيران زلقف جل حوتي بتن إسرائيل أمريكان كالأوت أهقراوي تكالاتنا قداسي مسمر مراخب بزخونا مصاب بوباب إلمندب زحلف مسمر بحري كسوقو صنيحهم يوم بزعباز تصبصاب كاب سومالي لاند حبرات إمارات عرب أمريكا وإسرائيل استوهب وقعوي مجلسي زاقد يلن تكال ودبات بحر السودان مسرة لمعات ودبات تهاجر معبالن زباوي تودادرنتون معباين مس كومبانيا مهندسنا ودب تشاينا
ب6 حمله 2026 سند مردዳእ ከም ዝተፈራረመ ሱዳን ትሪቢዮን ሓቢሩ ወደብ ፖርት ሱዳን ካብ ቀረባ ዓመታት ጀሚሩ ብዘጋጠመ ብድሆታት ዓበይቲ መራኸብ ንኸይቅበልን ኣብ ንጥፈታት ምስግጋር ንኸይሰርሕን ገዲብዎ ከም ዝጸንሐ ተሓቢሩ ዋና አካያዲ ስራሕ ትካል ወደባት ሱዳን ጀላኒ መሐመድ አምባሳደር ሱዳን ኣብ ቻይና ዑመር ኢሳ ኣብ ዝተረኸብሉ እቲ ስምምዕ ኣብ ቤጂንግ ከም ዝተፈራረሙ እቲ ዝወፀ ዜና የመልክት ጀላኒ ከም ዝገለጾ እቲ ውዕል ስትራቴጂካዊ ፕሮጀክትታት መሰረተ ልምዓት ምትእትታው ዘመናዊ መካኒካዊ ቀረባት ከምኡውን ምምሕያሻት ሶፍትዌር ስርዓተ ኮምፒውተርን ዘጠቃለለ እዩ እቲ ስምምዕ ሓደስቲ ወደባት ናይ ምስራሕ መደባት እውን ከም ዘጠቃልል ገሊጹ እዞም ፕሮጀክትታት ብቕዓት ኣሰራርሓን ምምሕያሽ ተወዳዳርነት ወደብ ሱዳን ንምብራኽ ከምኡውን ዘመናዊ መተሓላለፊ መራኸብ ብምፍጣር ሃገራዊ ቁጠባ ምትብባዕ ኣካል እቲ ስምምዕ እዩ ክብል ጀላኒ ወሲኹ ገሊጹ ወደብ ፖርት ሱዳን ምስ ዘመናዊ ጠለባት መጓዓዝያ ባሕሪ ንምስምማዕን ምስፍሕፋሕን ዝዓመቐ መዕረፊታት የድልዮ እዩ ዝበለ እቲ ሓላፊ ኣብዚ ሕጂ እዋን ዘለዎ መዕረፊ ብሓፈሻ 1478 ሜትር ንውሓት ክኸውን ከሎ ቦታታት መኽዘኑ ድማ 1.48 ሚልዮን ተርቢዒት ሜትር ይበፅሕ ኢሉ እዚ ዓቕሚ እዚ ምስቶም ዓበይቲ ዓለማውያን ወደባት ክነጻጸር ከሎ ኣዝዩ ድሩት ከም ዝኾነ ጸብጻባት የመላኽቱ ኣብ ትሕቲ ቁፅፅር ሑቲ ዘላ ከተማ ሰንዓ ነፋሪት ጽዕነት ኢራን ኣብ መዕርፎ ነፈርቲ ሰንዓ ምዕላባ ስዒቡ ኣህጉራዊ መርመራ ክካየድ ኣህጉራዊ ቅቡልነት ዘለዎ መንግስቲ ከም ዝሓተተ የመን ኦንላይን ሎሚ 7 ሓምለ ዝዘርግሖ ሓበሬታ የመልክት ሰበስልጣን መንግስቲ ምስ ምምጻእ እታ ነፋሪት እንታይ ዓይነት ጽዕነት ከም ዝሓዘት ከቢድ ስክፍታታት ከም ዘለዎም ብምግላጽ ኣህጉራዊ እገዳታት ዝጠሕስን ነታ ብግጭት ዝተሃስየት ሃገር ዝያዳ ሓደጋ ክኸውን ከም ዝኽእል ኣጠንቂቖም ካብ ቁፅፅር ወፃኢ ዝኾኑ በረራታት ኣጽዋር ንምቕራብ ክጠቅም ከም ዝኽእል ብምሕባር ሕቡራት ኢማራት ዓረብን ማሕበረሰብ ዓለምን ብዛዕባ ትሕዝቶ ናይተን ናብ ሰንዓ ዝኣተዋ ነፈርቲ ኢራን ብቕልጡፍ ግሉጽ ምርመራ ክካየድ መንግስቲ የመን ተላቢዩ እዚ ጻውዒት ዝቐርብ ዘሎ ሰበስልጣን የመን ብተደጋጋሚ ምጥሓስ ልኡላውነት ይፍጸማሎ ብምባል ተደጋጋሚ ኣብ ዝኸስሉ ዘለው እዋን እዩ ከምዚ ዓይነት በረራታት ብጉልባብ ሰብኣዊ ወይ ሲቪላዊ ጽዕነት ኣጽዋር ወይ ወተሃደራዊ ናውቲ ንምጉዕዓዝ ክውዕል ከም ዝኽእል እውን እቶም ሰበስልጣን ኣጠንቂቖም ብወገን ኢራን ብዛዕባ እታ ነፋሪት ዝተሰከመቶ ፍሉይ ጽዕነት ዝምልከት ዛጊድ ዝርዝር ሓበሬታ ኣይተዋህበን ዘሎ እንተኾነ ሰብ መዚ የመን ዝያዳ ወጥሪ ምብራኽ ንምክልኻል ኣህጉራዊ ምክትታል ኣገዳሲ ምዃኑ ኣተሓሳሲቦም ሓይልታት ሶማሊላንድ ብ6 ሓምለ 2 ወተሃደራትን ሓንቲ ወተሃደራዊት መኪና ካብ ሓይልታት ግዝኣት ሰሜን ምብራቕ ዝሃደሙ ከም ዝተቐበሉ ዝገለጹ ሓበሬታ ምምሕዳር ሰሜናዊ ምብራቕ ትእዛዝ ሓይልታት ደርቪሽ ካብ ሓቂ ዝረሓቐ ብምባል ነፂግዎ ሰበስልጣን ሶማሊላንድ እቶም ኢዶም ዝሃቡ ወተሃደራት ኣልሚ መሐመድ ዓሊን ሙሃዲን ዓብዲ ኣሕመድን ምዃኖም ኣፍሊጦም እቶም ክልተ ወተሃደራት ኣብ ከባቢ ጉማይስ ካብ ዝርከብ ወተሃደራዊ ኣሃዱ ኣምሊጦም ኣብ ኣውራጃ ዑግ ኣብ ዝርከብ መደበር ሓይልታት ሶማሊላንድ ምስ ወተሃደራዊ መኪንኦም ከም ዝኣተዉ ሓቢሮም ሰበስልጣን ሶማሊላንድ እዞም ክልተ ወተሃደራት ኣባላት ሓይልታት ሶማሊላንድ ነበር ኮይኖም ኣብ ሶማሊላንድ ኣብ ቀረባ እዋን ኣብ ዝተኻየዱ ውግኣትን ፖለቲካዊ ለውጥታትን ስዒቡ ናብታ ግዝኣት ሰጊሮም ምንባሮም ዝወፁ ዘለው ጸብጻባት ይሕብሩ መኮንናት ሶማሊላንድ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት እንቋዕ ደሓን መጻኹም ናብ ሓይልታት ሶማሊላንድ ዝመለሱ ወተሃደራት ከም ዘይጉድኡ ብምሕባር ዝመለሱ ሰራዊት መቕጻዕቲ ወይ ሞት ከም ዘጋጥሞም ዝገልጽ ጸብጻባት ነፂጎሞ እቶም ናብ ሶማሊላንድ ዝተመልሱ ክልተ ወተሃደራት በቲ ኣቀባብላ ከም ዝተሓጎሱን ምምላሶም ናብ ዓዶምን ሰራዊቶምን ምዃኑ ገሊጾም ምምሕዳር ሰሜናዊ ምብራቕ ዝመርሖ ትእዛዝ ሓይልታት ደርቪሽ ነቲ ክሲ ብምንጻግ ዝኾነ ወተሃደር ይኹን ናይ ወተሃደራዊ መካይን ናብ ሶማሊላንድ ከም ዘይኣተዉ ገሊጹ እቲ ትእዛዝ ብዕለት 6 ሓምለ 2026 ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ መራኸቢ ብዙሓንን ኣብ ማሕበራዊ መራኸቢታትን ዝዝርጋሕ ጸብጻባት ብሶማሊላንድ ዝተዘርግሐ ስኑዕ ዜና ክብል ገሊጽዎ ሓይልታት ሰሜናዊ ምብራቕ ገና ኣብ ቦትኦም ኮይኖም ነቲ ዝቆጻጸርዎ ከባቢታት ምክልኻል ይቕጽሉ ኣለዉ ይብል እቲ ትእዛዝ ህዝቢ ነቲ መሰረት ዘይብሉ ጸብጻባት ዝበሎ ከይኣምን ብምምሕፃን ወግዓዊ ሓበሬታ ካብ ወተሃደራዊ ትእዛዝ ክረክብ ኣለዎ ኢሉ ሓይልታት ሶማሊላንድን ሰሜናዊ ምብራቕን ኣብ ዞባ ሱል ብተደጋጋሚ ግጭት ከካይዱ ይረኣዩ ሶማሊላንድ ላስ ኣኖድ ኣካል ግዝኣታ ምዃኑ እያ ትምጉት ክልቲኦም ሓይልታት ኣብ ላስ ኣኖድን ከባቢኣን ኣብ ዝነበረ ውግእ ዝተማረኹ እስራት እውን ይሕዙ ከም ዘለዉ እቲ ሓበሬታ የመልክት بريطانيا أب سعود عرب زركبو زيغاتاتا أم منغوتي بسعود عرب زمراح لفنتي حيلتات حوتي إنه استخزغيد زلو وطري قجت بمتقاس كابدو بسعودي مس يمن أبوش 10 كيلومتر زركب كبابيتات بفتسهم كي يقعزو مغيرا
ቤት ጽሕፈት ጉዳያት ወፃኢ ዓባይ ብሪጣንያ ብ6 ሐምለ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ስምምዕ ምርድዳእ እኳ እንተተፈረመ እቲ ኩነታት ዘይርግእ ከም ዘሎን ኩናት ኣብ ዝኾነ ህመት ክቕጽል ከም ዝኽእል ኣጠንቂቑ። እቲ እዋናዊ መምርሒ ካብ ዶብ ካብ 10 ክሳብ 80 ኪሎ ሜትር ርሒቑ ናብ ዝርከቡ ከባቢታት ብዘይካ ኣገዳሲ ኣብ ዝኾነሉ እዋን ከይጓዓዙ እውን ኣጠንቂቑ። ቤት ጽሕፈት ጉዳያት ወፃኢ ቅድሚ ሕጂ ኢራን ኣብ መላእ እቲ ዞባ መዕረፎ ነፈርቲ መስመራት ማይ፣ ወደባት፣ ሆቴላት፣ መንገድታት፣ ድልድላት፣ መሳለጥያታት ፀዓትን ቦታታት ምፍራይ ነዳድን ሓዊሱ ኣብ ሲቪላዊ መሰረተ ልምዓት ከም ዝሃረመት ኣዘኻኺሩ። ኣብ ስዑዲ ዓረብ ዝርከቡ ዜጋታት ብሪጣንያ ኣብ ጥቓ ጸጥታዊ ወይ ወተሃደራዊ ትካላት ካብ ዝርከቡ ከባቢታት ክቁጠቡ ዝሃበቶ ምኽሪ ደጊማ ኣስሚራትሉላ። እቲ ብስዑዲ ዓረብ ዝምራሕ ልፍንቲ ነቲ ንንግስነት ዒላማ ንምግባር ንዝግበር ዝኾነ ይኹን ፈተነ ብፍሉይን ተራእዩ ብዘይፈልጥን ሓይልን ምላሽ ከም ዝህበሉ ብ4 ሐምለ ኣጠንቂቑ። ሑቲ ብወገኑ ሪያድ ነቲ ብጥሕሰት ክልል ኣየር የመን ዝገልጽዎ እንተቐጺላትሉ መዕረፎ ነፈርቲ ስዑዲ ዓረብን ብመሬትን ብባሕርን ከጥቅዑ ምዃኖም ከም ዘፈራርሑ ይዝከር። ሑቲ ኣብ ሰንዓን ዝዓልባ ሲቪላውያን ነፈርቲ ኢራን ከዓግታ ዝፈተና ነፈርቲ ውግእ ስዑዲ ዓረብ ከም ዝዓገትወን እውን ኣብ ዝቐረባ እዋን ዝወፁ ጸብጻባት ይሕብሩ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ሰሉስ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንመነየልኩም።